100 zatlar iman çuvanı ki kamaatinin şuvan vanını imçe peşil. İman mançın kırı, İslam mançın hukuku dikmet, iman kunçın tavacığı, ingençen fazilatı. Yüzün atmazı bir bakıyı doğrusu bana nahaz. Kamaatin için rüt asan ki, imçe her kan kal bigardan. Magar kamaatin bahiste moç, bahiste beni, bahiste kur, bahiste khandarın. یم ژور چیز یمن ژور متعلقن چھ ژور احادیث مبارک میں جمع کرمت یہ مزن یہ چیز ثابت چھ گسان کہ خاتون زین زنان لیڈی چھن ہرگز تہ ہرگز پھشل کی امس مچھ نہ شرعی ہوت کی بلکہ امس مسن چھ خور تہ مثال کے طور پر سنن نسائی کتاب الجہاد حدیث نمبر 374 یم زاک شخص آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نش دون بحث کرا جہاد پرسوس تہ گاڑی موج چھ زندہ دوپنا فرموس فلزم ہا فإن الجنة تحت رجلیہا نیر گس کرس خدمت جنت یتھ جنت سارا چھ جہاد کرن سیت فإن الجنة تحت رجلیہا رجلائی گئی کھور تم سنن کھورن تل چھ جنت معنی گو یودمے چھ پنن موج رز کرتن خدمت کرت امس ووتک امس آرام تہ آسان ووت خاص کر امس سب بجر کس حالت مز یہ رب روز گی یہ موج روز گی جنت مل پانے ادھر پہ اگر یہ کور آس امک ذکر صحیح مسلم مزن کتاب البر وصلہ کتاب نمبر 45 باب نمبر 46 حدیث نمبر 2713 انس بن مالک رضی اللہ عنہ بیان کران فرماون فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من عال جاریتین حتى تبلغها جاء يوم القيامة انا وهو وضم اصابعه فرماون چھ یمز کوری آسن من عال جاریتین یمز کوری آسن رب العالمین دی زکوری امس خوش خبری از کوری مانس پت کرتے میں سو تربیت ام گسن بج یتھوی قیامت کی دوئی ست ب یعنی ایمن دون کورین ہن مول بے ب سو آس یت پٹھ انس بن مالک ونا دم اصابیہو اصابیہو یعنی یہ انگج انڈیکس فنگر تو بیاک چھ انگج یہ رلو فرمک سا ست باس جنت اس مز قیامت گئی دا ات کنن اللہ تعالیٰ دین اش تہ پنن کورین ہن رس تربیت کرن توفیق آمین یا رب العالمین کور من تھون کھیس یہ تم کور زونس پہ تین تم بت اویزان گھس تم درخ کھس ان تمس کھان ون ضائع بیا کور ون کیا دلیل تھی لال صاحب تھی گمت رات گیٹس وسم ٹھس کیا دلیل اہن ہسپتال تام کیا اہنس کور دس خدا یعنی بن تھان کل امن اگر لڑکہ آس تین مٹھائی سرسی ہمساین یا لڑکہ آس تھی بان نہ لڑکس پہ کہیں تہ بشارت ایز فار ایز آئی نو یہ مے پہ مگر کس بین آس مول گزرو تمس لگو گول یا سوس بیمار سو گزرو ون بین ہز تربیت آئی بس پہ بس سن ناس کھس یہ سہ خاندر کرت بین ہند فرائض سہ تم سن حقوق مشرائے نہ یمس زن تہ آسن چنانچہ صحیح ترغیب ترہیبس مجھ حدیث کتاب النکاح حدیث نمبر 1970 یہ زن صحیح ابن حبانس مزن سے چھ 43 مجیس یہ مزن متعلق فرموک من آل ابنتین او سلاسن او اختین او سلاسن یمس زکوری آسن یا ترکوری آسن او اختین او سلاسن نت آسن زبین نت آسن ستربین حتی اس کارس کی تم بج گسن تہد تربیت تعلیم کر تم واجب پلو پوشاک ان تم پرنائے لکھنائے تم ہچنائے قرآن و سنت دین احکام آخرت شریعت یا باقی دنیاوی تعلیم تہ دس فرموک انا وہو فی الجنت کا ہاتن سد باس ای چھ لفظ جنت جنت ما اس کا ہاتن راوی حدیث ونا اشار بی اصبعہ سبابا والتی تلیھا فرموک اصبع زن انڈیکس فنگر چھ یہ شہادت چھ انگوش اس چھ زن بیا انگوش انگوش تیم بار کر لگ یعنی یمن دون درمیان چھ بیا تریم کا انگوش کیا سد باس جنت مس اس کن گو بین ہز تعلیم و تربیت تہد بوج تہد خاندر تیاری کرنچ تم وات تہد رت رشتہ وچن تم پلو پوشاک ان تم پرن تم کھاون تہ چاون بھائی تھوان ہس گزرو مول تہ موج اگر بوج چھک بین ہز تعلیم و تربیت کرک امن جنت بشارت دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وين قط سويم يزن باقي يمسن يمس بيجاري زيادة بحال بيمانش بوزن سعي خاندارين خاندارين شيء زيادة يما فن خاندار كورم يمس يدن بيزنس تقو فلاب هيري بيو باشي وش تاتوش شان نابكار تاتشا كارو دما يد خوزان عني أمس قط بيجا ثانيات أكسيدنت قط يوست تيرس بكان أمس كورم خاندار أبوي قوم بارال سارا بوز جالا جاتا ہے بی بی پر یہ چیز چھنہ صحیح کی ہے بلکہ اگر وچھو دنیاوی معاملات مزید تھی وچھا جس احادیثن متعلق کران چھ ایسا آو باننے کہ دنیا حشمت ہے جاہو حشمت کیا ہے دنیا حشمت ہے یہ چیز سوری چھ تھوٹ مگر ام باوجود تھی کورک بیان یہ پر صحیح مسلم اسمہ چھ روایت حدیث نمبر اکساس 47 عربی نمبرنگ فرموک الدنيا كلها متاع هي الدنيا سورين چپوجه تولن چیز وخير المتاع الدنيا المراه الصالح مگر سر چی دنیا اس بہترین سامان بہترین کا چیز اگر یہ دنیا اس مس سچو المراه الصالح یعنی رس گرواجن رس زین گو نچ موج منحوس نچ بین پیشل نچ کوری مس کا کن قسم کا شرمندگی نہ چھ زنانہ مزن کن قسم کا کھچر